چڱن پٺيان چٽ، چٽن پٺيان چڱا. دوستو هڪڙي ڳوٺ ۾ هڪڙو ملان رهندو هو، جنهن جو گذر سفر ڀڳ ڀر تي هيو. ماڻهو مرندو هيو ته جنازي وهنجارڻ، نماز پڙهائڻ ۽ قبر ۾ لاهڻ وقت قرآن بخشائڻ تي کيس چڱو خاصو معاوضو ملي ويندو هيو. امير ماڻهوء جي مرتي تي ته تمام جهجهو مال ملندو هوس، غريب جي موت تي تمام ٿورو. ڪڏهن ڪڏهن ته پنڌ به پاڻيء ۾ هليو ويندو هوس. ان ڪري سدائين سڻڀي آساميء جي تاڙ ۾ رهندو هيو. ڳوٺ جو وڏيرو جڏهن قبر ۾ ٽنگون لڙڪائي ويٺو ته هن به ٻاهر راڄ ۾ وڃڻ ڇڏي ڏنو. ڳوٺ جو وڏيرو اڄ نه سڀاڻ تي هجي ۽ انهيء حالت ۾ ڳوٺ ڇڏڻ معنيٰ نصيب کي پٺي ڏيڻ. مهيني کن جي انتظار کان پوء به نه وڏيرو مئو ۽ نه منجو ڇڏيائين ته ملان جا گهر ويٺي ترائي لڳي ويا. راڄ جا به گهڻا ماڻهو موٽايا هئائين، تنهنڪري نيٺ اندر سڙي کان لاچار ڏينهن ٻن جي لاء راڄ ۾ وڃڻ جو فيصلو ڪيائين. راڄ ۾ هڪڙي پاسي اٺ ڏهه ميل پري نڪري ويو. ڪٿان ان مليس، ڪٿان گيهه، ڪٿان تيل، ڪٿان رلهي ته ڪٿان ڇا. گهڻي وقت کان پوء راڄ ۾ آيو هيو، سو اوڳڙ چڱي ٿيس. کيس اٺ ڏهه ڏينهن لڳي ويا. موٽڻ جي به جلدي هئس. راڄ ڀيلي جڏهن موٽيو ته ڳوٺ جي ٻاهران ئي ڳوٺ جو هڪڙو همراهه مليس. نه سلام نه ڪلام، گڏهه تي ئي چڙهي اپڪائي پڇيائينس، جاڙا خان! ڏي خبر، وڏيري جي طبيعت ڪيئن آهي؟ جاڙي خان کيس تازي احوال کان آگاهه ڪندي ٻڌايس ته وڏيرو ته وڃي رب کي پرتو، ڪالهه ٽيجهو به ٿي ويس. چيائين، هان، ابول! منهنجو ته گهر ئي ڊهي پيو. تنهن هوندي به دل جهلي کانئس پڇيائين ته وڏيرو گذاري ويو ۽ مون کي ڄاڻ ئي ڪونه ڪيائون؟ چيائينس، تون هئين ئي ڪونه ته ڄاڻ ڪٿان ڪني؟ پڇيائين، ڏي خبر، نهراج ڪنهن ڪرايس؟ چيائين، ملان فتوء. اڙي! ملان فتوء! ٻئي هٿ سٿرن تي هڻندي چيائين، انهيء کي ته وضو ڪرڻ جو به ڏانء ناهي ايندو. مون وارا پٽ نه هئا ڇا؟ چيائين، توهان مان ڪا پهر ئي ڪانه لڙي. ٻئي چنبا منهن ۾ هڻندي چيائين، ابول! منهنجا پٽ ته ٿيا ئي نه. انهيء کي چئبو اٿئي چڱن پٺيان چٽ ۽ چٽن پٺيان چڱا. مطلب ته وڍين پٺيان سڄا ۽ سڄن پٺيان وڍيا. چڱن جو اولاد کري سگهي ٿو. ۽ کريلن جو اولاد سڌري سگهي ٿو. دوستو اميد ڪجي ٿي ته هيء وڊيو به توهان کي ضرور پسند آئي هوندي ۽ پنهنجي دوستن سان شيئر به ضرور ڪندؤ. ايندڙ وڊيو تائين پنهنجي ميزبان قادر بخش ڪلهوڙي کي ڏيو موڪل الله واهي.